مرن وڏيرا پاڻ ته پوء انهن کي خبر پئي ته عذاب ڇا ٿيندو آ. يا مرن وڏيرن جا پٽ ته انهن کي خبر پئي ته درد ڇا ٿيندو آ. مرن وڏيرن جي اولاد ته انهن جون ماين جا ڳوڙها ڏسن ته خبر پئين ته ڪنهن ماء، ڀيڻ ۽ ڌيء ۽ زال جا ڳوڙها ڇا ٿيندا آهن. انهن کي ايستائين خبر نه پوندي. پٽڪي وارو، او مسو ڪلوڙ وارو، ڪلهه مان رستم ۾ جڏهن ان معصوم نياڻيء سان مليم ٽيڪسي ڊرائيور جي ڌيء سان، ان جون آهون، ان جون ڪوڪون، ان جون سسڪيون، ان جون دانهون منهنجي دماغ ۽ منهنجي ڪنن ۾ هاڻي به گونجي رهيون آهن. ليڪن اهي آهون، اهي ڪوڪون، اهي سسڪيون وڏيرن جي ڪنن ۾ ڇو نه ٿيون پڄن؟ انهن معصومن جا ڳوڙها حڪمرانن کي نظر ڇو نه ٿا اچن؟ آخر اهي انڌا، ٻوڙا ۽ گونگا ڇو آهن؟ ڇا غريب جي پٽ ٺيڪو کنيو آ مرڻ جو؟ توهان جي گهر ۾ ماتم برپا ٿئي ته توهان کي خبر پئي نه، غريب جي گهر ۾ ماتم آ، توهان جي ڪن تي جونء به نه ٿي رينگي. قبائلي جهيڙن جا ذميدار اهي حڪمران آهن. قبائلي جهيڙن جا ذميدار اهي وڏيرا، ڀوتار، خان، نواب ۽ سردار آهن. توهان کي امن قائم ڪرائڻو پوندو. سنڌ کي امن ڏيڻو پوندو. سنڌ ڪونڌر ڪوهڻ جو ۽ ڪوهائڻ جو ٺيڪو ناهي کنيو. بيرحماڻو آپريشن ڪيو. ڪهر ڪهڙي به منهنجو شهيد بابو چوندو هو. منهنجي شهيد بابي جي زندگيء جي آخري تقرير اڄ به رڪارڊ تي موجود آ کڻي ٻڌو ته پنج، اٺ، ڏهه، 15 وڏا وڏا وڏيرا ٻڌو ڏسو ته پنجن ڏينهن ۾ امن قائم ٿئي ٿو يا نٿو ٿئي. توهان وڏيرن کي اڳيان ۽ پويان 50 50 اسڪاڊ جون موبائلون ڏئي سيٽن تي سلوٽ ڏئي انهن جو مٿو خراب ڪندؤ ته ڌوڙ امن قائم ٿيندو. يا مرن وڏيرا پاڻ ته پوء انهن کي خبر پئي ته عذاب ڇا ٿيندو آ. يا مرن وڏيرن جا پٽ ته انهن کي خبر پئي ته درد ڇا ٿيندو آ. مرن وڏيرن جي اولاد ته انهن جون ماين جا ڳوڙها ڏسن ته خبر پئين ته ڪنهن ماء، ڀيڻ ۽ ڌيء ۽ زال جا ڳوڙها ڇا ٿيندا آهن. انهن کي ايستائين خبر نه پوندي. ان بطش ربک لشديد الله جي پڪڙ کان نه بچي سگهندؤ، قوم جي پڪڙ کان بچي ويؤ ته بچي ويؤ، هي غريب توهان کي ڇا ڪندا، هي توهان جو راڄ ڀاڳ توهان کي ڇا ڪندا، ليڪن الله کان توهان ڏاڍا ناهيو. حڪمرانو امن ڏيو، امن قائم ڪرايو، بي رحماڻو آپريشن ڪيو.